كمثالي إيو الشلفي حمد الله خارو بسري تعب اللوني هم عين مثالي إيو كيلاتنا قال رايا مالتيو أيكون الشلفي مو لنورتي أمتي تزرق حولسي مثالي إيو أنا بس ما أنبلي بس اللاسي اسم سلام فتواتن كورانن أما العالم تركو ناشانالي بيتسا ببزال خموات سلامكم بزح ترفي بلالي انكو عدما ناشانالي بسلام مزاخم مالتيو نيلو معنتي فيدي زخوون كعني نقوان رايا خمزقير عبد زبلازل لنقر حدا نقر تفاتير له برقد زان حيو ريخم وون تخون تخاليخم مالتيو أنا كن حزي يزرق ازلو حق مزراب حزي يزرق ازلو كن اسكي كم أي بخم أي نزل تفوتوا مقام لكم إياه في سكرين رجع بيدوين معري نقول رأي خمس جير عبد دبل الوزن هو إذا نجرزي مالتيو مسكال ودي نساين دعي صبر أي زر زل برقد نسادة تمثل أي حسي حد فتار إذا فلتو نسادة نساي فلتنقل تفيدي زين حيو أنا حزير أيور يخم وانتخون تخلو مو الفيديو اللي قندي خمسي مس ورد خينا 9 عمات من زار فيديو تساوي أيضا مو لسنا نزرقي حناس حقا صاروا لعل خينا كتسعمو خلا أيو زارت فيديو نسالي أي نساي أي فلتي أنا نساي أي نساني ولكن قارة سي كومدي تقبر لنا ولو يوم شيري لهم غنيرهم مالتي أنا سجلهم كيلن سبعة بعلي شيري لو ويسافت في كاميرا أفت بوتا خيرم دنك أريد أنقو أنا سنهي سب نجار وي بس ما أنفت أريك أريو لنا أنا قارة نزل نجار زي ملسي هي واثل لا اسكي تايو هون تاي أخذوا نزل حبرنا كرينا سنايت أنا أجركم كمثالي إيو الشلفي حمد الله خارو بسري تعب اللوني هم عين السنة مقارها من اللي فلت يتنكقة يخاني فيديو زي أمسكم القارة يا داون تكورو لما تاولا نمرتي كل صغير تسرق عليه مسيب القطن اليو بوليتيكس خاليو قداي فقر خاليو قداينا على ليه ايم القطن لا مزاقس وقارة يا رئيوة قارة يا مخانيتين من رقاقص انيكم للي تولي عند سرقت للي مقوي سرقتي سوى مزرزار بالتجمرسي تاوس لقارة يا جندا غير خاص رئيوة قارة يا كورك اخون خيزة تقني ورقي سرقوي لقارة يا سبينا يمرانكم لكم مزاق مسخاتمس قارة يا رئيوة طيب الكتقو ما بشالفين طيب الكتقو ما بنلسي نقيركم كمسا እና ማለት ይሄ ክብራት ሐዋቴ ጉዳይ እዚ አቀናቢሮም ዲዮም ወላ ነይማ ዲዩ ነይማን ይኹን አይሁን አይ ምንም ነገር ምን ማይመስለን ዋይ ሐቅ ተሆነውን ከም ድሌታ ከም ተዘለተ ይመስል አይ ድሌታ ናይ ምግባርሲ መስለለው ዋዩ ኣብ ናይ ባዕልኻ ህይወት አትይኹም ዝገይሩ ወላ እስራኤል ቀናብር ወላ ሐቂ ይኹንሲ ዝምልከታ አካልስ የለይ ግን ደሞ አና አጓራያ ተቃውሞ ዘለን ማለት ይደጋ ቤት ወይ حزون مالتيو حزب تግራይ አትያ ተኸፋፍሎ ዘላ ማለትም ወደ ዓድዋን ወይኑ ወደ ሽረን ወይኑ ወደ መቀለን ወይኑ ስኻላ ማጣኻን ስኻ መቀሌኻ አማለ ወደ ዓድዋ ኸይነብር ዋ ታይ ባህሪት ኮይና እዚያ ሕዛሲ ተቃሚ ትኹን ወላ ግዛዕቱ ኹንሲ አፍት ህዝብሲ እንታይ ንህዋ ምስ ህዝብ ዘረኸብስ እንታይ ንህዋ ንስሐ ዘረኸብቶ ለዋ ምስ ተመራሕት ብቻ አይ ምስ መራሕየ تقاوم تخيل ويكع دقف تخيل بي مس حزبسي انتي اني هو مس حزبي بفصم تعمر نسخه ود عدوا اخا ود عدوا اب مالك نبريولن ودي شراء اب مالك نبريولن ودي حمره وعدوك نبريولن تاي ملكتا ارا عقب بالواسائلكم زين بقى جوخي حقي تايدو خمير ناولكم قصب تزيت هو حدا سب دمو قص تزيرخو بزحنتن اي سقمنا بقانا اسي عقب نبلا مالتيو حزبنا بتزني شجر مكران كي اخلو حز خاني ونتلقى تكرايسي حسرت كينا ارينا فطاري قريبه لنا اسكي بزعوا مرعا دمو استبحر ነገር له حر ነገር كرينا اسكي كاريكم يغوارا يا حقريا تمرعا ويسنا وجي بروسس لمغبار يمرعت قبزلا نزول دمو غور كتريهم مالتيو جايس واي انا بعلو غوارا تمرعي ايلا انا غوارا عول على حزب تግራይ ዘለ አራያ حما ولا ተኾነው مالتيو ግን ደሞ አነ እናተ حما አይደለም በእውነት ይዝለኩም ማንን ሰው ወላ ዒስራ ጸላየ ይኹን ወላ ዒስራ
ቀታልየ ይኹን ኣብ ልዕሊ ሕማቕ ኣይምነየሉ ዋራያ ሕዚ ተመርዕያ ኢላ ርሕስ ጋማ ይደደስ ኢልን ነይሩ ቅድሚ ሕዚ ያው ወዳ ከም ዘለዋ ኣፋሊጣትና እያ ብዙሕ ሰብ ድማ ናይ ማንደ ተመርዕያ በዓልቲ ሓዳር ይኹነቲ ቆልዓ የለዋ ምናምን ልክ ቋውማ ከሎ ኣነ ግን እንኳዕ ደስ በለክ ዝብል ቪድዮ ሰሪሕላ ነይሮም ማለት እዩ ግን ደሞ ሓዳር ንስ እቲ መርዓ ንሱሲ ትኽክል ዘይኾነስ ጉዲኹም ክትሰምዑ ማለት እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ምሳሕ ሰብኣይን ሰበይትን እዮም እንግዲህ መርዓ እዩ ዝኒሆ ግን ደሞ በየዓይነቱ ጎሞን የለ ሽሮ የለ ምስር የለ ገይሮም ምሳሕ ከልዑ ከለው ኣብ ስቱድዮ እዩ ፎቶ ስርዓልዎ ማለት እዩ እስኪ ሓደ ፅሑፍ እኒኦ ሓቢርና ክነንብቦ ኢና ከምዚ ልጅምር ማለት እዩ ሓዳር ናብ ካልእ ሃገር ንምኻድ ዝግበር ትኽክለኛ ዘይኮነ መርዓ እቲ ስነ ስርዓት ኣብ ስቱድዮ እዩ ተቐሪጹ ኢሉ ይጅምረሎ ካብኡ ከዓኒ ኣብ ጾም ናተመርዓኻስ ብፀብሒ ክክዕ ሳልሳይ ቪድዮኺ እውን ረአዮ በይንኺ ሁራ ትብሊ መርዓውን ኣዕረኽትን ግን ይስሕቁ ነይሮም እቶም ቤት ኣዝማድ ክመስሉ ዝተጸውዑ 7 ሰባት ብኣግራሞት ይምልከቱኹም እምበር ዘምርዓው ስድራስ ኣይመስሉን ረብዓይ እቲ ዝባረኽ ዘሎ ትኽክለኛ ቀሺ ኣይኮነን ሓምሻይ ናብ ስቱድዮ ምግቢ ሒዝካ ኣይኸየድን በእውነት ኣብዚ ኣስቂቃ እያ ጉድ እኮ እዩ ኣብዚ መርዓት ኮይናስ ምግቢ ሒዛ ኸይዳ ወይ ጉድ እሺ ብዝኾነ እቶም ተኸድዮም ኤምባሲታት ካባኽን ላዕሊ ዝተራቐቑ ስለ ዝኾኑ ገንዘብኪ ከይትብልዒ ኣቐዲምኪ ሙሉእ ክፍሊት ከይትኸፍሊ ለውሕቶ ምልክት ወይ ጉድ ርእይተኹም ሃቡና ሓደ ሰብ ዝሰደደለይ እዩ ኣንቢብኪ ሼር ንግበር ኣነ እኮ ገሪምን ነይሩ ባይዘወይ ጓረያ እዚ ሙሉ ኮንፊደንስ ካቢቶም ጸላይ ብል ነይራ ለካ ና ውጭ ንምህዳም ያ አዲስ አበባ ኮፊል ዓልን ታሕትን ትዘላው ማለት እዩ ልክ እዩ ኣነ ናይ ማን መርዓ መሲል ነይሩ ሕስጋማ ክብል ታይደ ክብል ጨኒቕን ነይሩ ማለት እዩ ሓቅም ዝራ ብጣዕሚ ደስ ይል ነይሩ ግን ደሞ እዚ ጽሑፍ እዚ ምስራቅ መብዛሕትኡ ሰብ ኢሉ ነይሩ እንዲዩ ና ውጭ ምኻድ እዩ ገለ ዝብል ሓሳብ ሂቡ ነይሩ ግን ደሞ ኣብ ትግራይ ከላ ኣነ የትም አይወጽን ትግራይ ገዲፋ የትም አይወጽን ክትል ከላ በእውነት አሚነ ያ ነይረ ካብ ልበይ አሚነ ለካ መግበይ ሰራቅ ወርቂኻ ደብረ ጽዮን ወድ ዓድዋ ህዝብና ከምዚ ገር ካየኻ ዓድዋ ከም ኣመቃለ ከይነብሩ ይውጹ ደቂ ሕሞራ ደቂ ዘላንበሳ ካብ ዓድዋ ይውጹ ካብ መቃለ ይውጹ ትብሉ ዘለኻስ ለካ ዝኹሉ ህዝብ ምስ ህዝቢ ፈላሊኸይ ህዝቢ ምስ ህዝቢ ኣባይስኪ ና ውጭ ንኽትኻደ እዩ ክሰልጠክ ዲኹም ጓረያ ዓይነይ ብዝኾነ መልካም መንገዲ መልካም ፕሮሰስ ይኸብለኪ ኣነ ሕማቅናይኪ ኣይምነይ ማለት እዩ ግን ደሞ ዓገብ ማለት እዩ ዓገብ ኣብ ልዕሊ ህዝብና ትገብሩ የዘለኸ ስራሕ ኣብ ልዕሊ መራሕትና ወላ ይኹን መራሕቲ ተደሊኸ ብገለኸ ተቃዋሚን ትኸሊኸን በይ ምስ ህዝብስ ኣይትታሕዝዩና ክብራት ሕዋተይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ንስኹም ከታይ ሓሳብ ርእይቶኒኩም ነዘሎሞ ኣብ ኮሜንት ጻሓፉ ዝኹሉ መርዓ ሓሊፍስ ናይ ውጪ ፕሮሰስ ምግባር ተባሂሉንዮ